کوسٹل ہائی وے بزی ٹاپ ایریا ءَ ٹرالر گاڑی ویل ءِ آماچ بوتا، ویل ءَ دو مردم بیران بوتا۔ مکران کوسٹل ہائی وے ٹریفک ءِ واستہ بند کنگ بوتا۔ پولیس ءِ ردا مکران کوسٹل ہائی وے بزی ٹاپ ایریا ءَ مروچی سہب ءَ ایرانی ہرماگ ءَ لڈیں یک ٹرالر گاڑی برزی ءَ چہ ایر آہگ ءِ وہد ءَ ویل ءِ آماچ بوتگ ءُ چپی بوتگ۔ پیسرگیں مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ نواز شریف ءِ واتر بوگ ءِ تاریخ بدل نہ بوتگ۔ نواز شریف ءَ شور ءُ صلاح ءِ واستہ لندن ءَ لوٹائینتگ۔ نواز شریف ءِ وش اتک کنگ ءِ واستہ تیاری کنگ بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ وانگ ءُ زانگ ءِ محکمہ سندھ ءَ جعلی بھرتیانی کیس ءِ نبشتہی فیصلہ شنگ کتگ۔ جسٹس مظہر ءَ پنچ تاکدیمانی نبشتہی فیصلہ شنگ کتگ۔ آمید گس ءَ چیف سیکرٹری سندھ ءَ 10 روچانی تہا انکوائری کمیٹی جوڑ کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ پرمان داتگ کہ کمیٹی ایڈیشنل سیکرٹری ایجوکیشن ءُ ڈپٹی سیکرٹری ہوار کنگ بہ باں۔ ورلڈ بینک ءَ پاکستان ءِ معاشی گہتری ءِ نوکیں پروگرام بندات کتگ۔ سرکاری ہرچ ءُ درچانی جوانیں کارمرز ءِ چار ءُ ٹپاس کنگ بیت۔ ورلڈ بینک ءِ گوشگ انت کہ اصلاحاتی پروگرام ءِ درچ ءَ بازیں معاشی معاملہانی سطح بحث کنگ بیت۔ نوکیں پروگرام ءِ درچ ءَ چاگردی تحفظ ءِ واستہ چار ءُ ٹپاس کنگ بیت۔ بلوچستان اسمبلی ءَ 2018 ءَ داں 2023 ءَ 96 بل منظور کنگ بوتگ۔ صوبائی اسمبلی ءَ 12 اگست 2023 ءَ داں وتی 5 سال ءِ مدت سرجم کنگ بوتگ۔ 29 اکتوبر 2021 ءَ داں 12 اگست 2023 ءَ پیسرگیں سروزیر میر عبدالقدوس ءَ ایوک ءَ 18 درسد نشست ءَ بہر زرتگ۔ دو ماہ پیسر جلمکسی ءَ کشگ بوتگیں فقیر امداد حسین جویا ءِ کہول انگت ءَ انصاف ءِ وداریگ انت۔ آئی ءِ کہول ءِ مردماں نصیر آباد ءِ کمشنر ءِ کارگس ءِ دیما ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی چک ءُ زالبولاں ہم ہوار بوتگ انت۔ بلوچی زبان ءِ راجی شاعر مبارک قاضی یاتگیری ءَ پسنی پریس کلب ءَ بگر داں آستانہ مبارک قاضی ءَ یک روانکے در کنگ بوتگ۔ روانک ءِ تہا جتا جتائیں اسکولانی نودربر ہوار بوتگ انت کہ آہاں مبارک قاضی ءِ کرد ساڑتگ۔ خاران نصیر کبدانی لبزانکی دیوان ءِ چیردستی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ بابت ءَ کینڈل واکے کنگ بوتگ۔ اے روانک ءَ زند ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ ماشکیل ءِ سول سوسائٹی ءِ چیردستی ءَ بلوچی زبان ءِ نامداریں شاعر مبارک قاضی ءِ یات ءَ روانکے کشگ ءُ موم بتی روک کنگ بوتگ۔ مین چوک ءَ مچی یے برجم دارگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردمانی دست ءَ بینرز ءُ پلے کارڈ بوتگ انت۔ ٹٹا ءَ نو روچ پیسر آوار جتگیں ورنا عرفان مسیح ءِ آوار جنگ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں کرسچن کالونی ءَ داں ٹریفک چوکی ءَ روانکے کشتگ۔ آہانی گوشگ انت کہ ڈونگ چہ آہاں 50 لکھ کلدار ءِ تاوان لوٹگ ءَ انت۔ سندھ ءِ نگراں سروزیر جسٹس ریٹائر مقبول باقر ءَ گوشتگ کہ لہتے ڈونگ مئے فورسز ءِ گرودار ءَ چیا کت کنگ ءَ نہ انت۔ ہمک ڈونگ دوزہ ءَ سر کنگ لوٹیت۔ گوٹکی کشمور پہل ءِ سرا کار بندات کنگ بہ بیت۔ مقبول باقر ءِ سروکی ءَ ایپکس کمیٹی ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ آئی جی پولیس ءَ امن ءُ ایمنی ءِ بابت ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ اے سال ءَ اغوا برائے تاوان ءِ 220 ویل پیش اتکگ انت۔